جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہو، خوش باش ہو، تعالیٰ نے حفظ و ایمان چ ہو۔ دوستو، اج پھر میں تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو کے اندر۔ اج جیڑی ویڈیو ہے، اے ہے کوٹھی پر۔ تساں جیسا کہ پتہ ہی ہے، میرپور نیاں کوٹھیاں، ڈڈیال نیاں کوٹھیاں کافی مشہور ہیں، اور اتھاں نے لوگ جیڑی کوشش کرنے نا، او بڑے سو بڑی کوٹھی بنانے نی کوشش کرنے۔ جیڑے اگر نکے گھر وی ہون تو انہاں گھراں کی خوبصورت سے خوبصورت بنانے نی کوشش کرنے۔ اج اساں فوٹیج چیک کرسو مکان پڑی ہے کہ اتھاں لوک اپنے گھراں کی کسے سجانے، اتھاں انہاں نی گارڈننگ کسے کرنے۔ تساں اس نے نال ایک باغ وی تساں، بہت ہی خوبصورت باغ ہے، جس کی ہر قسم نے پودے لگے ہوئے، ہر قسم نا پھل وی تساں ملسی ہے نال لگا۔ پر تساں جا چیک کرسو، ڈرون چیک کرسو، تساں نال تساں تھوڑا جا علاقہ وی چیک کرسو، اس نے نال جا علاقہ لگنا، ارد گرد دیہات لگنا، او تساں چیک کرسو، بہت ہی خوبصورت فوٹیج ہے۔ اے تساں کی پتہ ہی ہے کہ میرپور نیاں جیڑیاں کوٹھیاں، او کافی مشہور ہیاں، تاں اور اپنے ڈیزائن نے لحاظ نال کافی مشہور ہیاں۔ تساں اس کوٹھی تکسو تاں تساں واقعی پتہ لگسی ہے کہ بہت ہی خوبصورت کوٹھی، اور اتھاں لوک خوبصورت خوبصورت کوٹھیاں بنانے نی کیاں کوشش کرنے ہیں۔ تاں جلو ہن تساں فوٹیج چیک کرو، تاں فوٹیج نے لاسٹ پر ملنے ہیں۔ جی تساں اے فوٹیج چیک کیتی ہے اس کوٹھی نی، تے تساں اک فوٹیج جسلے چیک کیتی ہوسی تے تساں وی ماشاءاللہ آخیا ہوسی کہ بہت ہی خوبصورت کوٹھی سی ہے۔ جسلے وی خوبصورت کوئی چیز تکو تاں ماشاءاللہ آخنا چاہیے نا، تاکہ کسے چیزا نی نظر نہ لگے۔ تے ہن تساں کنساں اس دعا نال اجازت کہ تساں نی خدمت اسے طرح ہر علاقے نی، ہر جگہ نی، ہر کوٹھی نی، ہر سڑک نی، ہر علاقے نی، تے ہور جیہڑے جیہڑے وی چیزاں ہے انہاں نی فوٹیج کنی تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔